خوڭكوڭ مەسىلىسى يەنە كۈن تەرتىپكە كەلدى. خوڭكوڭدا نۇرغۇن يىللاردىن بېرى داۋاملىق مەسىلىلەر چىقىۋاتىدۇ. مەسىلىنىڭ ئۆزى ئەمدى مۇشۇ خىتاي مەركىزىي ھۆكۈمىتى خوڭكوڭنى باشقۇرۇشنىڭ ئارىسىدا چىققان بىر جېدەل. يەنى چۈنكى بۇ 1984تە ئەنگلىيە بىلەن خىتاينىڭ ئارىسىدا تۈزگەن بىر كېلىشىم بار. بۇ كېلىشىمدە خوڭكوڭلۇقلارغا بىر ھەقلەرنى تونۇغان. خوڭكوڭنى خوڭكوڭلۇقلار باشقۇرىدۇ. بىر دۆلەتتە ئىچكى تۈزۈم بولىدۇ. خوڭكوڭلۇقلار، خوڭكوڭ ھۆكۈمىتى شۇ دىپلوماتىيە جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، تىجارەت جەھەتتىن ۋە پۇل مۇئامىلىسى جەھەتتىن بىر ئەركىنلىكى بار. بۇلار باشقا دۆلەتلەر بىلەنمۇ مۇناسىۋەت قۇرالايدۇ. ۋە باشقا دۆلەت بىلەنمۇ مۇناسىۋەتلىك بەزى تۈزۈملەرنىمۇ چىقىرالايدۇ. پەقەت بۇدا بېيجىڭدا ئېچىلىۋاتقان خەلق كونگرېسسىندە، يەنى خەلق مەجلىسىندە بۇ خەلق مەجلىسىنىڭ مۇئاۋىن رەئىسى ۋاڭ چىڭنىڭكى بىر سۇنغان بىر تەكلىپ بىلەن خوڭكوڭنىڭكى 1985تە ئوتتۇرىغا چىقارغان خوڭكوڭ ئاساس قانۇنىنىڭ 23-ماددىسىنى رەت قىلىۋەتكەن بولىدۇ. بۇ 23-ماددا خوڭكوڭلۇقلار ئۆزىنىڭ قانۇنىنى ئۆزى چىقىرىدۇ دېگەن بىر مەسىلە بار. پەقەت خوڭكوڭلۇقلار بۇ 23-ماددىغا تايىنىپ تۇرۇپ چىقارغان بەزى قانۇنلار ھەم خوڭكوڭ مەجلىسىدىن ئۆتۈشكە قىيىن بولدى، ھەمدە مەركىزىي ھۆكۈمەتتىنمۇ بۇلارغا ئارىلاشقان بولدى. شۇنىڭغا بۇ كېيىنكى مۇشۇ يىللاردا، 2014، 2019دا خىتاينىڭكى مۇشۇ ئارىلىشىش، قول سېلىشقا قارشى كۆپ نامايىشلار بولۇپ كەتتى. ئەمدى ئىنگلىتېرە ۋە ئامېرىكىدەك دۆلەتلەر نېمە ئۈچۈن خوڭكوڭنى قوغدايدۇ دېگەندە، ھەر ئىككى دۆلەت بۇ خوڭكوڭ ھۆكۈمىتى بىلەن بولغان بەزى كېلىشىملەر بار. ئەبەقى خوڭكوڭنىڭ ئالاھىدىلىك بىر ئورنى بولغاچقا. ئەمما خىتاينىڭكى بۇنداق قول سېلىشى ھەر ئىككى دۆلەتنى راھەتسىز قىلغان گەپ. مىسالغا، ئەنگلىيە خىتاي ئارىسىدىكى بۇ 84تىكى كېلىشىمنى بىرلەشكەن دۆلەتلەردىمۇ تىزىملىققا ئالدۇرغان. يەنى مۇنداق دېگەن چاغدا بىر خەلقئارا قانۇنغىمۇ ئايلانغان. پەقەت خىتاينىڭ دېيىشىچە، بۇ يالغۇزلا تارىخىي بىر قەغەز. قەغەزدىن ئىبارەت. مىسالغا، ئامېرىكىمۇ خوڭكوڭ بىلەن بەزى تۈزۈملەرنى قىلغان ۋە خوڭكوڭ بىلەن بولغان مۇناسىۋەتنىڭ 92-يىلدا چىقارغان قانۇن بىلەن زىچ مۇناسىۋەت قۇرۇشنىمۇ ئوتتۇرىغا چىققان ۋە خوڭكوڭنىڭكى ھازىرقى دېموكراتىيە، قانۇن ئالاھىدىلىكى، خەلقنىڭكى باياشات ياشاش دېگەندەك مۇشۇ جەھەتتىمۇ بەزى ماددىلار بار. خىتاي ئەمدى بىۋاسىتە قول سالغاندىن كېيىن بۇ دۆلەتلەرنىڭكى خوڭكوڭ بىلەن تۈزگەن بۇ كېلىشىملەرمۇ بىر مەسىلىگە ئايلانغان بولدى. بەزى دۆلەتلەرمۇ مۇشۇ ئەنگلىيە ۋە ئامېرىكىنى دوراپ، خوڭكوڭ بىلەن بەزى كېلىشىملەر باردى، ئەمما بۇنىڭدىن كېيىن بۇ كېلىشىملەرمۇ بىر تارىخىي قەغەز دېگەن بىر سالاھىيىتىگە ئىگە بولىدىغاندەك تۇرىدۇ. خوڭكوڭ بىلىمىز، ئاسىيانىڭكى پۇل مۇئامىلىسى مەركىزىدۇر، تىجارەت مەركىزىدۇر ۋە خوڭكوڭنىڭكى قانۇنى قانۇندەك ئىشلىگەچكە، نۇرغۇن دۆلەتلەر خوڭكوڭدا شىركەت قۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن خىتايغا يېيىلغان. يەنى باش مەركەز خوڭكوڭدا بولسا، شۆبىلىرى خىتايدا. ئەمما خوڭكوڭدىكى بۇ قانۇن مەسىلىسى گۇمانلىق ھالىغا كەلگەن چاغدا، ۋاقتىدا بۇ شىركەتلەرنىڭكى ئىشىمۇ چاتاق بولىدۇ ئەمدى. خىتاي بىۋاسىتە كونترول قىلالايدىغان ھالغا كېلىدۇ ئەمدى. پۈتۈن بۇ سەۋەبلەردىن تۈپەيلى غەربلىكلەر بۇ خىتاينىڭكى بۇ تەكلىپىگە قارشى چىقىۋاتىدۇ. ھەتتا ئامېرىكىنىڭكى خەۋپسىزلىك كونسېيىنىڭكى مۇئاۋىن رەئىسى روبېرت ئوبرېنمۇ دەۋاتىدۇ، ئەگەردە مۇشۇ ھەقتە خىتاي مەركىزىدىن بىر قانۇن چىقىرىدىغان بولسا، ئامېرىكا خىتايغا قارشى بىر جازالاندۇرۇش بىر تەدبىرىنىمۇ ئالىدۇ دەۋاتىدۇ. ئەنگلىيەدەك ۋە باشقا دۆلەتلەرمۇ بۇنى تەنقىد قىلىۋاتىدۇ. ئۇنداقتا خىتاي نېمە ئۈچۈن بۇنىڭدىن بەك، ئۇنداقتا خىتاي مۇشۇنداق بىر ئەھۋالدا نېمە ئۈچۈن مەجبۇرىي زورلاپ بۇ قانۇننى چىقىرىمەن دەيدۇ؟ خوڭكوڭ ئەگەردە خىتاينىڭ قولىدىن چىقىپ كەتسە ياكى خىتاينىڭكى باشقۇرالمايدىغان بىر رايونىغا ئايلانسا، بۇ تايۋاننىمۇ مۇستەقىللىقىنىمۇ يارىتىپ قالىدۇ. تايۋان ئەگەردە مۇستەقىللىقىنى ئېلان قىلىپ قالسا، ئۇ ۋاقتىدا ئۇيغۇرلار ۋە تىبەتلەرمۇ ئۆزىنىڭ مۇستەقىللىق يولىدا بىر يېڭى بىر ئىلھام، يېڭى بىر يول ۋە يېڭى بىر مىسالنى تاپقان بولىدۇ. ۋە بۇنىڭ بىلەن بىرلىكتە تۇڭگانلار، ئۇنىڭدىن كېيىن موڭغۇللار، ھەتتا مانچۇرلارمۇ قوپۇشى مۇمكىن. خىتاينىڭ تامامەن بۆلۈنۈشىنىڭكى ئېھتىمالىمۇ پەيدا بولىدۇ. بولۇپمۇ ئامېرىكا خىتاي ئارىسىدىكى بۇ خىل يېڭى تىپتىكى سوغۇق ئۇرۇشنىڭكى باشلىنىشى بىلەن بىرلىكتە بۇ خەتەرلىك تېخىمۇ ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. شۇڭلاشقا خىتاي مۇشۇ خوڭكوڭنى ھەل قىلىۋالمىغۇچە تايۋاننى ئالالمايدۇ. ۋە تايۋاننى ئالالمىسا، قالغان مەن دېگەندەك، قالغان مىللەتلەرمۇ قوپۇپ، خىتاي مەركىزىگە قارشى بىر مۇستەقىللىق تەلەپلىرىنىمۇ ئېلان قىلىشنىڭكى ئېھتىمالىمۇ بار. شۇنىڭغا خىتاي بۇ خوڭكوڭغا بۇنداق بىر بېسىمنىمۇ ئىشلىتىۋاتىدۇ. مىسالغا، بۇداقى مۇشۇ قۇرۇلتاي ئېچىلىۋاتقان جەرياندا ھەر دائىم قۇرۇلتايدا تايۋان ھەققىدە ئىپادە قىلغان چاغدا تايۋاننى تىنچلىق يولى بىلەن ۋە شۇنداقلا بىر خىتاي نامى ئاستىدا مۇزاكىرە قىلىپ، بىر دۆلەتتە ئىككى تۈزۈم بىلەن ئالىمىز دېگەنتى. بۇدا مانا تايۋان ھەققىدە بۇنداق گەپلەرنى دېمىدى. دېمەك، تايۋاننىڭ كەلگۈسىدىمۇ بىراز ئۈمىدسىزلىك قالغان. ئۈمىدسىزلىك قالغان چاغدا ئىنسان نېمە ئىش قىلىدۇ؟ نورمالدا دۆلەتلەر دەرھال تەدبىر ئېلىشقا باشلايدۇ. دېمەككى، تايۋانغا قارىتا بىر پىلانلىرىنىڭ بولۇشىنىڭكى ئېھتىمالىمۇ بۇ يەردە بار دېگەن گەپ. شۇنىڭغا خوڭكوڭنىڭ مەسىلىسى بارغانسېرى بۇ قىيىن ھالغا كېلىۋاتىدۇ. غەربلىكلەرمۇ خوڭكوڭنىڭكى، بۇنىڭدىن كېيىن خوڭكوڭدىكى ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە، ئەركىنلىك، قانۇن دۆلىتى دېگەندەك بۇ غەرب دۆلەتنىڭكى قىممەت قاراشلىرىمۇ بۇ يەردە تۈگەيدۇ دەپ چۈشىنىپ، خىتايغا قارىتا تەنقىدلەر كۆپىيىپ كېتىپ بارىدۇ. ئەگەر خىتاي ھازىر ئەبەي دېگەن ۋاڭ چىڭنىڭ ئوتتۇرىغا قويغان بۇ لايىھەنى ئەگەردە قانۇنلاشتۇرسا، ئۇ ۋاقتىدا خوڭكوڭ مەسىلىسى يەنە بىر قالايمىقانچىلىق يارىتىشى مۇمكىن. بۇنداق بىر ئەھۋالدا غەرب بىلەن خىتاينىڭ ئارىسىدا يەنە بىر جېدەل خوڭكوڭدا باشلىدى دەپ ئويلىساق بولىدۇ. خەير خوش.